اماں دے دوا دا پتہ نہیں، اماں دے ݙکھ دا پتہ نہیں، اماں دی روٹی دا پتہ نہیں، اماں دے کپڑے دا پتہ نہیں، اماں دے علاج دا پتہ نہیں، مگن ہو ڳئے اپݨی مستی وچ۔ جے شام کوں ڈیوٹی توں ولے، فروٹ آنݨ لڳے، کھٻے پاسے اماں ہئی، فروٹیں دا شاپر سڄے پاسے کر گھدس، سڄے پاسے اماں ہئی، شاپر فروٹیں دا کھٻے پاسے کر گھدس۔ تے نال اپݨی سواݨی کوں آہدے، اماں کوں پتہ نہ لڳے ورنہ ناراض ہو پوسی۔ جیڑھا ماواں دی قدر نہ کرے، کروڑاں پتی وی بݨ ونڄے، سکھ دی نندر نہیں پا سڳدا۔ جیڑھا ماواں دی ادب نہ کرے، او بھاویں ارباں پتی بݨ ونڄے، ذلیل تھیندا رہسی، لوکیں دے وی کھلے کھاندا رہسی، اولاد دے ہتھوں وی کھلے کھاندا رہسی۔ ماواں دا احترام کیتا کر۔ جیڑھے ویلے ٻال مزدوری تے ڳیا کھڑا، بیوی دی کال آئی ہے کہ فلاں چیز وی گھن کے آیا ہے، اولاد دی کال آئی ہے، فلانی چیز وی گھن کے آیا ہے۔ تھوڑی دیر دے بعد اماں دی کال آئی ہے، کال یس کر کے آہدے، اماں تہاݙا کیا آنݨا؟ اماں آہدی ہے، پترا میں اے نہیں آکھیا فلانی شے آنݨی ہے، میں کال ایں واسطے کیتی ہے، میں پچھݨا چاہندی ہاں، ناشتہ کر کے ڳیا ہاویں یا بغیر ناشتے دے ڳیا ہاویں؟ فکر کرݨ والے رشتے دا ناں ماں ہے، تیݙی میݙی بکھ دی فکر کرݨ والی ماں ہے۔ رات دا اندھیرا ہووے، سارے رشتے سم ویندن، تیݙی میݙی آمد دی انتظار کرݨ والے رشتے دا ناں ماں ہے۔ تیݙے میݙے دل کوں فکر دے اندر رکھݨ والے رشتے دا ناں ماں ہے۔ جیڑھا ماواں دا ادب نہ کرے، کامیاب نہیں ہو سڳدا۔ جیڑھا وݙیں دا ادب نہ کرے، عزت نہیں پا سڳدا۔ با ادب۔ سارے جواب ݙیو۔ تہاکوں دولت بھلی، ساکوں ادب نصیب ہے۔ تساں ڄاݨو، تہاݙیاں مارکیٹاں ڄاݨن، تساں ڄاݨو، تہاݙے پیسے ڄاݨن، تساں ڄاݨو، تہاݙے خزانے ڄاݨن۔ باوضو ہو کے ٻیٹھاں، اللہ دے گھر وچ ٻیٹھاں، جھوٹ ٻولاں میݙی زبان سڑ پووے۔ اللہ دی قسم چا کے آہداں، پیسے نال ذرہ برابر وی محبت نہیں۔ بس ہکا کوشش ہے، کہیں دی دل آزاری نہ ہووے۔ ایہو زندگی دا مقصد ہے، ایہو زندگی the target ہے کہ کوئی ساݙی وجہ توں ݙکھی نہ ہووے۔ بس ایہا زندگی دی تبدیلی ہے۔ اگر ادب ٹھیک کر ڳئے ہو تے سارے مسئلے اللہ آسان کر ݙیسی۔ اللہ دے پیغمبر نے فرمایا، آپ نے فرمایا، میرا یار عمر، جی اللہ دے نبی، فرمایا، ہک اویس نامی بندہ آوݨے، تیکوں اگر مل